اكو يقولن على انه نحن ما سوينا ثواب، هذا شهر رمضان لا قريت قرآن، لا قريت دعاء ابو حمزة، لا لا لا. هاي شنو؟ وانت قاعد تسوين شنو؟ حلاوة ومحلبي وتمنة ومرقة المن للأطفال وأبو الأطفال. هو هذا الثواب العظيم. جهاد المرأة حسن التبعل. لا تقولي أنه أنا ثواب ما مسويه، لا لا، مسوية الثواب. هذا شيء قوى الأسرة وأواصر الأسرة من خلال أنه أشعر المرأة والزوجة أن كل عمل أنت تقومين به في البيت هو هذا جهاد، يعد هذا جهادا.